اسان جي شهر کي وساري وئي. عاشق کي جڏهن خواب ۾ ڏوراپو مليو، آڌي رات جو اٿي ويهي رهيو. عجب آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد پيو، ننڊ نيڻن جي ڦٽي، مون کي هوت هر هر ياد پيو. او عجب آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد پيو، ننڊ نيڻن جي ڦٽي، مون کي هوت هر هر ياد پيو. آڌي رات جو ڇيڙي کڻي روئندو مديني موٽيو. جڏهن مديني شريف ۾ داخل ٿيو، ٻار نڪري آيا، عورتون نڪري آيون، ٻار چون پيا، مان بانگو موٽي آيو آ، مگر امام نظر ڪونه ٿو اچي. بانگو اچي ويو آ، باقي پيش امام نٿو ڏسڻ ۾ اچي، جيڪو اسان جي مٿن تي قرب جا هٿ رکندو هو. يتيمن کي ڀاڪر پائيندو. الله جو محبوب عيدگاهه پيو وڃي ته رستي جي پاسي ۾ هڪڙو ٻار روئي پيو، ليٽي پيو، ڦٿڙي پيو. سائين وڃي هٿ ۾ هٿ ڏنو، بابا پيء مان ويا ٿي عيد تي سٺو پسند جو وڳو نه وٺي ڏنو، ڇا ڳالهه آ؟ عرض ڪيم منهنجا سائين گذريل سال عيد تي اما به هئي بابا به هيو، هن عيد تي نه ڪا اما آهي نه ڪو بابا. اڳي اما مون کي سرما تيل ڪرائيندي هئي، ڪپڙا پارائيندي هئي، اڄ منهنجا محبوب نه اما آهي، وري بابا مون کي عيدگاهه وٺي ويندو ته آڱر هٿ ۾ هئي، اڄ بابا به ڪونهي، ڇورو ڇنو يتيم آهيان، پيو روئان. الله اڪبر! منهنجي محبوب ڪريم ان مٽيء ڀريل ڇوڪري کي ڀاڪر پاتو. ڀاڪر پائي سيني سان لڳايو، فرمايو، روء نه، يتيمن جو مان محمد ويٺو آهيان. سبحان الله سبحان بي سهارن جو سهارو مان مصطفيٰ ويٺو آهيان. تون روء نه، پريشان نه ٿي. کڻي آيا گهر، فرمايو، مومنن جي ماء عائشه، هي ڇورو ڇنو يتيم آ، اڄ کان پوء هن جي اما تون آهين ته بابو مان محمد آهيان. سبحان الله. تون هن کي ڪپڙا پهراء، هن کي غسل ڪراء، سرمو تيل ڪراء ته مان اڄ هن جي آڱر وٺي پاڻ عيدگاهه وٺي ٿو وڃان. سبحان الله. جڏهن اهو منظر مديني جي ٻارن ڏٺو، فرمايائون، ادا! ڪٿان قسمت کلي؟ نڙو پيو چوي ته نوح ڪو ڀي موج طوفان سي ڪنارا مل گيا، حضرت موسيٰ ڪو لطف نظارا مل گيا، الغرض هر ايڪ بي چاري ڪو چارا مل گيا، هم غريبون ڪو مصطفيٰ ڪا سهارا مل گيا. سبحان الله سبحان الله. الله هتان ٻي به ڳالهه ظاهر ٿي. رنو پيو ته منهنجي گذريل سال اما هئي، منهنجو بابا هو، هن سال ٻئي. الله جو قسم ماء پيء پوڙها آهن، گهر ۾ کٽولن تي پيا هجن، ٽيڪ لڳايو ويٺا هجن، ڇٽي ويندين ور ويندين، دل ڀري پئي هوندي ته پويان پوڙها ويٺا. اما ويٺي آ، بابا ويٺو آ، دل کي ڏڍو. اڄ جن جا هليا ويا انهن کان پڇ، مائٽ ڇا آهن، انهن جو قدر ڪيو، جڏهن هليا ويندا آهن پوء تڙ تڙ پيو روئندين. کلايو ٿي جن سي، کلايو ٿي جن سي، روئاري هليا ويا. مٺا مور ماڻهو اڄ وساري هليا ويا. کلايو ٿي جن سي، کلايو ٿي جن سي، روئاري هليا ويا. مٺا مور ماڻهو اڄ وساري هليا ويا. مٺا مور ماڻهو وساري هليا ويا. رضا ساڻ رب جي ٿياسين روانا. رضا ساڻ رب جي ٿياسين روانا. پري پيار وارن اڄا آستانا. پري پيار وارن اڄا آستانا. ستي سور واري، ستي سور واري پياري هليا ويا. مٺا مور ماڻهو وساري هليا ويا. مٺا مور ماڻهو وساري هليا ويا. محمد خان منزل انهن پئي جي ماڻي. محمد خان منزل انهن پئي جي ماڻي. ٻڌايان ڇروئي انهن جي ڪهاڻي. ٻڌايان ڇروئي انهن جي ڪهاڻي. حياتيءَ جا ڏينهڙا، حياتيءَ جا ڏينهڙا گذاري هليا ويا. مٺا مور ماڻهو وساري هليا ويا. کلايو ته دل سي، کلايو ته دل سي اڄ واري هليا ويا. مٺا مور ماڻهو وساري هليا ويا. هڪڙو ماڻهو پنهنجي اما پوڙهي ڪلهن تي کڻي، ادا وڏيرا، کڻي ڪعبي جو حج طواف ڪرائي. آخري طواف پيو هلي، دل ۾ سوچيائين ته مون اما جو حق لاهي ڇڏيو. ڪعبي منجهان آواز آيو، نه، ڪهڙي پيو ڳالهه ڪئي، اڃا ته هڪڙو ئي هٿ ڪونه ٿيو. ڪهڙو؟ تون، تنهنجي اما، تنهنجو بابو ٻئي بيمار بيمار هئا ۽ سياري جي رات هئي، ٿڌ هئي، بسترو هڪڙو، تون وچ ۾ ستو پيو آهين، توکي ڳالهه ياد ڪانهي، تو پيشاب ڪري وڌو. مان ڏٺو ته بسترو پسيل آهي، پٽ سمهندو نمونيا نه ٿي وڃي، متي جو تپ نه ٿي وڃي، پاسوڙيون نه لڳي وڃي، پوءِ پاڻ ان پيشاب واري جاءِ تي ستي توکي سيءَ کان بچائڻ جي لاءِ سڄي رات پنهنجي سيني تي سمهاريو ويٺي. اڃا ته اهو به حق ادا ڪونه ٿيو، اهو به حق ادا ڪونه ٿيو. الله پيارا مسلمان ڀائرو، اسان کي اهڙو محبوب مليو جو وڃي خير. سائين رستي تان اچي پيو جبل کان سڏ، يا رسول الله، يا حبيب الله. سائين وري ان گهمي، صحابي فرمائن ٿا، ڏٺو ته هڪڙي هرڻي آهي، ٻڌي پئي آهي، هن جي پاسي ۾ ئي ويٺا. اسين ته ڪونه پيا سمجهون، پر هرڻي جي ٻولي سائين پيو سمجهي، سائين جي ٻولي هرڻي پئي سمجهي. ۽ ڏٺو پئي روئي، رحمت وارو نبي، مون کي رات اهو شڪاري شڪار ڪري آيو آهي، ٻڌيو ويٺو آهي، منهنجا سنا سنا ٻچا جبل ۾ ڇڏي آئي آهي، انهن کي اڃ لڳي هوندي، صبح کان مون کي ڳوليندا هوندا، اما اما پڪاريندا هوندا، هيءُ مون کي ٻڌيو ويٺو آهي. تون رحمت وارو نبي آهين، ٿوري دير دامن پوءِ ته مان ٻچن جي سار لهي اچان، ٻچن کي کير پياري موٽي ٿي. خدا جو نبي صلي الله عليه وسلم پاڻ ويهي رهيا قلعي ۽ هن هرڻي کي کوليو، کوليو ٽپ ٽپ جو ٿي ته شڪاري جاڳي، يا محمد، منهنجي هرڻي کي ٻڌي. سائين فرمايو، هرڻي اچي ٿي، نه آئي ته مان ويٺو، مان ضامن ويٺو. هن شڪاري چيو، عجيب ڳالهه آهي، جهنگ جو جانور کلو ته موٽندو. سائين فرمايو، مان صرف پنهورن جو سردار ڪونه آهيان، مان جتن جو سردار ڪونه آهيان، ڪي خاص قوم جو نه، وما ارسلناڪ الا رحمة للعالمين. مان هر قوم جو سردار آهيان، هر قوم جو پڳدار آهيان. توسان واعدو ڪري وڃي ها، وڏيري حاجي عبدالمجيد سان واعدو ڪري نه موٽي ها، مان محمد سان واعدو ڪري وئي آهيان، اجهو ٿي اچي. الله اڪبر. هرڻي جو ات وئي، ٻچا روئي آيا، امان سڄي رات ڳوليوسين ڪيڏانهن وئي هئين؟ صبح کان ڳوليوسين ڪيڏانهن وئي هئين؟ پاڻ هرڻي ٿي چوي، ابا هينئر ڏوراپن جو وقت ڪونهي، ڏک اورڻ جو.